خیبر باڑہ تحصیل کے معشومان و اغوا کون کی گروہ گرفتار کرے شویرا اغوا کون کی گروہ د علاقے خلق کو گرفتار کرے او پولیس تے حوالے کرے تاسولہ اہم خبر درکو خیبر باڑہ تحصیل کے معشومان و اغوا کون کی گروہ گرفتار کرے شوے اغوا کون کی گروہ د علاقے خلق کو گرفتار کرے او پولیس تے حوالے کرے اغوا کون کی گروہ نہ پینزا کلن معشومان سپین قبر سپاہ نہ اغوا کرے وا اغوا گروہ تعلق د پنجاب سره خود لکی گی ملزمان یہ تفتیش لپارہ حوالات تا منتقل کری.